حاضرین مجلس، شمارا ماہ مبارک رمضان کہ اللہ عزوتی فضل و کرما نصیب کت مبارک دی گی مومنانی واسطہ مسلمانانی واسطہ ای ماہ کے اسیں پیغام بخشش و مغفرت اور ای ہما مقدس ماہ ہیں کہ ہمیں ماہ انتظار تہا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بیتا رجب آچی انتظار شروع بیتا رمضان اور ہمیشہ دعا لوٹتگی کہ اے پروردگار رجب اور شعبان بخیر بگزاں اور رمضان گونتی رحمتانی گوما بیت برسی میں شمیں مزن خوش قسمتی ہیں کہ مارا اللہ رب العزت پدا موقع دا کہ ما پدا یک بری مقدس ماہ بگن دیں اور پدا مارا اللہ ای سعادت نصیب کو کہ ما پدا اللہ رب العزت بارگاہ سر بسجدہ بگن پدا یک بری وطی چمانا عرصان چی پر بگنے پدا وطی بدبختی اور وطی گنہگاری اور بزدگی اور لاچاری اللہ بارگاہ پیشکش بکنے اور معافی بلوٹیں چا خدا کہ اللہ میں غلطی اور قصور کی یازدہ ماہ ہمارا تباہش کتا آیا نہ اللہ تعالیٰ چمہ معاف بکا نیک وقت مردم خوش بین چا رمضانہ اور بدنصیبی مردم کے اثر رمضان قدرہ نزانن جائے ما شمارا گوشاں کے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کیے حضرت فرمائنی خدا بزرگ برتر محبوب رسول فرمائنی ان الجنتا لتبخروا وتزینوا من الحول الى الحول اللہ محبوب رسول ارشاد فرمائے نیتے کہ اللہ وطی جنت آرا اے سال پرا سال زیب و زینت بنتے سب بہی نیتے آئی آرا بالکل زیب ناگ کنتے اے سال پرا سال کجا مدتہ کنتے اللہ تعالیٰ فرمائے نیلے دخول شہر رمضان ہما وادی کے رمضان نوک پر بھی تے ماہ پر بھی تے ہما وادی اللہ تعالی جنت آرا سنبہینی جنت آرا تیار کام چنانچہ مرچی کی شب کے نوک پر بھی تا اگر ما زانگ لوٹے کی مرچی کی شب اچھی بے گئے تو گوشدار محبوب خدا صلی اللہ علیہ وسلم فرمان کنتے اذا کان اول لیلت مل رمضان حبت ریح من تحت العرش ارشاد ہے کہ مرچی ہر ودی کے نوک پھر بھی رمضان المبارک ہے تو اللہ عرش چیرا چی اکثر دیں گواتے کشگا لگی اللہ رحمت گواتے اللہ بخشش گواتے اللہ کرم گواتے ای کشگا لگی تین اور جنت وقتی درچکانہ ای گواد کے لگی تھی اور جنت درچکے گواد سرگا لگن یک حجیں آواز خوبصورتی چماتا کانچی در کہے کہ حوران جنت حیران بیان کے مرتی چی وجہیں کہ ماں ہمیشہ جنت تہا نندو کے لیکن چوشیں وشیں گواد ماں ندیتا چوشیں رحمت ماں ندیتا چوشیں خوبصورتی ماں ندیتا اور یہ جنت تاک نے انگوش سازن کے آواز کا نام حیران بینتے کہ بارے چے حبرے چے نمونے چے کارے ہما وادی اعلان بیتے کہ معلوم بھی شمار آئے حوران جنتی مرچی ہما شبیں کی شبیں تو کا منشم مرتی آدمہ کہ قیامتہ جنتہ شمیں مرد بیان شمیں لوگے واجہ بیان ما آیا نہ مرچی شمیں واسطہ نام زد کنا یعنی ہنچے مردم
کہ جنتی بینتی اور جنت آئے نواسا مقدر بھی تھی رمضان ماہ آئے نا توفیق بندگی بھی توفیق عبادت بھی آخر نتیجہ ادھر کہتے کہ اگر آ ہمیں حالت دنیا حاجی چست بما تو قیامت داخل جنت با نعمت جنت ہمایانی نعمت جنت ہمایانی اور جہنم آئینی سرا حرام بھی تو یہ اعلان آچی رن نی پروردگار ذل جلال فرمان کنتی درو مرچی کی شفا بیان اعلان کنتی اللہ تعالی یا ردوانو اے دارو غی جنت ردوان افتح ابواب الجنان للصائمین من امت محمد اے دارو غی جنت جنت حشتی دروازگانا پچ بکان ہما منی بندہانی واسطہ کے رمضان روچگان دارن ہما منی بندہانی واسطہ کہ رمضان قدرہ رزانند رمضان شرف آزانند رمضان عزت آزانند شفا اللہ بارگاہا سرب سجدہ بینت گریمنت و روچہ اللہ روچگان دارن اے داروغ جنت جنت حشتی دروازگ ہنچی منی محبوب محمد امت واسطہ پچکنک ببند اور پدا اعلان بھی تھی یا مالکو اغلق ابواب الجحیم من السائمین من امت محمد اے داروغ جہنم اے داروغ دوزخ مرچی جہنم ہفتے دروازگانا بند بکا پکئی واسطہ منی محبوبی رسول علیہ السلام و تسلیم ہما امتی واسطہ کی ماہ روچگان دارن شپارا زندگ دارن اشانی واسطہ جہنم دروازگ بالکل بند کنگ ببا چومبی کے اشانہ گرمی گواتی ہم بلگی اور فدا اللہ رب العزت فرمان کنتی داروغ جنت آرا حکمی دا داروغ جہنم آرا حکمی دا نی جبریل امین آرا حکم دنتی جبریل امین آرا حکم دنتی یا جبریل اہدت الارض فصفد مردت الشیاطین وغلہم بالاغلال اے جبریل فرشتیانی جماعتی قوت ہمرا بکا روح زمین ترہیر کپ تمامی دنیا گشتہ بکا ہر شیطانی گندے ہر جننی گندے ہر خبیصی روحی گندے درستانہ زمزیلانی گوما ببنت دنیا یکر بکا تاکہ منی محبوبی رسول امت عبادت تو کا رخنا مبی آیانی بندگی تو کا رکاوٹ دور مدیاں تاکہ آزادی گوما آزادی گوما بندہوتی پروردگار عبادتا کت بکائی پلیتی شیطانا برو جزیرے آنی تو کا بند بکا اور پدا پروردگار ذوالجلال اللہ رب العزت رمضان المبارک مرچگی شپا چی بغیر تاکہ سی شپ رمضان پورا بی بی اعلان فرمائنی حل مل سائل الفوتی ہے اللہ غضبانی مدت ختم بینی رحمت مدتی تو اللہ فرمان کنتی حل من سائل الفوتی ہے حسی سوال کنو کی بندی تاکہ ما یا رب دیاں حل من تائب الفاتوب علی حسی کجان توبہ کنو کی بندی تاکہ ما یہ توبہ قبول بکنا حل مل مستغفر فاغفر اللہ ہستی کسی گناہانی بخشش لو دیتا کہ ماں یہ گناہ معاف بکنا پروردگار عالم ہی اعلان مرچی شفا چی شروع بینتے تاکہ مبارک ماہ رمضان موجود ہیں عزیزان محترم
دنیا آیتوں کا یک لکو بیس سو چار ہزار نبی وستگن، لیکن اے درجہ اللہ تعالی امت محمد نصیب کو، حضور قربان بی بی ما شما، حضور سرا میں جان قربان، میں مال قربان، میں پت قربان، میں مات قربان، میں چک قربان، میں عیال قربان، ای درست قربان باتاں دوئے جہانانی سردار محمد عربی سرا، کہ ہمائیے صدقے آچی مرچی مارا ہے، رمضان ڈولے دولتی نصیب بھی، اللہ رحمت مارا نصیب بھی تا، ورنہ کجا میں ڈولیں گنہگار، کجا اللہ رحمت، کجا میں ڈولیں بدکار، کجا اللہ مغفرت و بخشش، یہ ہماری مہربانی ہے۔ اور پدا اللہ اعلان کنتی کہ اے منی بندہ مہما شمے وا جہاں، کہ اے ماہ رمضان تو کا، کم کے کار بکنے منگیشتر مست نصیب کنا، کم میں محنت بکنے، کم میں مزدوری بکنے، گیشتر مزد نصیب کنا شمارا، کہ شما نفل وانے ما فرض ثواب دیا، شما فرضی وانے ما ہفتاد فرض ثواب دیا، کم کی محنت کنے، کم کی جہد کنے، کم کی کوشش کنے، گیشتر فائدہ گندے، گیشتر نفع گندے، پرچہ ملوٹا کے مائی ماہ تو کا، یک بیوتی محبوب رسول امتی یارا، پشت مگے جا کے آج جنتا چی محروم بی بی، من خواہش دارا، من ارادہ دارا کی ماہ تی روچ دا تمام بباؤ دا جمیع امت محمد گردن چک جہنم آتا چی رستگار بی بی، اللہ رب العزت ہر شپا رمضانے گا مرچگی شپا چی، اللہ تعالی شش لک گنہگار ہر شپا رمضانے گا جہنم آسا چی آزاد کنتی، جہنم آسا چی شش لک گنہگار آنا مرچگی شپا آزاد کا، شش لک باندہ شپا، شش لک پوشی شپا، ہر سب شش لک، لیلت القدر بینے آتو یکی شب ہزار مائے زورا جنت، اور پدا فرمائی نیتے کہ آخری شب بھی حساب نئے رمضانے، کہ وقت رمضان رخصت بے گا لگی، پچاریا رسی آخری روچنتے کہ دنیا مردمانا ودا و رخصت بکان، تو اللہ تعالیٰ فرمائی نیت آ روچ آ یکی شپے تو کا، نیمن نظر کنا چارا کہ دیکھی کہے انگا پشکفتا کہ جہنم آچے آزاد نہیں، کہے انگا پشکفتا کہ دنیگا رحمت آچے بہرہ مند نہیں، تو ما آوادی کم کی بہانے بھی گندا کہ اگر آخیر ابیت کا سٹو کا وطارہ منی دربارہ رسین تگی، تو ما رمضان اولی شپا چی بگر دا کے بیستو نو شپ ہمیچو گنہگار کے بیستو نوہی شپا ما آزاد کتا جہنم آچی، تو آخری سیمی شپا رمضانے گا ما ہمی یکی شپا قد بیستو نو شپانی گا من آزاد کنا، ای کئی برکتیں، ای کئی صدقیں، ای دراصلہ برکت اور صدقیں جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، لہذا یکبر محبت گوما وتی محبوب رسول ترا درود بوانے، اللہ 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 الل